السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی بلوچ راج، قرآن و حدیث ءِ علم و عمل ءِ ہدوکیں بلوچ قوم ءِ میر و منگہیں بچ و شاہی تبیں مات و گہاراں، ما شما وانگ و گوشدارگ ءَ اتیں چہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ہما مبارکیں گچینی حدیثاں کہ حضرت امام بخاری رحمۃ اللہ علیہ وتی کتاب ءِ تہا نز آورتگ انت۔ و اے ہم ما گوشتہ شمارا کہ اشی معنی اے نہیں کہ ایدگہ کتابانی حدیث کہ روایت انت، خدا نخواستہ آیانی تہا کم و گیش انت۔ نہ، اے و دگہ بازانی باز حدیث ہم چہ ایدگہ کتابانی تہا ہم ہستن کہ آیانی معیار 100 درصد امام بخاری رحمۃ اللہ علیہ ہمے کتاب ءِ معیار و کچ و کیل ءِ سرا انت۔ ما شما دیستت گوستگیں باب ءِ تہا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ طرفا وتی خبرانا نسبت دیگ و گوشگ کہ اے گپ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ئیگیں، کسے کہ اے کارا کن گڑا آ چون بکن، آ گڑا پہ وتا جہنم ءَ ہنکین و جاگہ تیار بکنت۔ گڑا آ بزانت کہ آ اے کاراں کہ کنگا ایں، آ پہ وتی من ءَ نیکیں کنگا ایں، اگر آئی ارادہ اش ایں، گڑا آئی نیکینانی مز و جاگہ آئی واسطہ جہنم ءِ ہنکین ایں۔ گڑا آ چیزے بدلا کہ مردم چہ وتا بجنت و نام رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ گپ بکن، بہتریں کہ چہ حدیثانی ہما صاف و سلئیں گپاں فائدہ بزوریت کہ آیانا چہ نسل و اصل و بنیادا چہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین مبارکیں دورا تا آخر یک پیم دست پہ دست و زبان پہ زبان امت ءِ تہا پیش کنگ بوتہ۔ و چہ علم محفوظ دارگ ءِ عملان و کاراں یک کارے آئی نبشتہ کنگ و ایر کنگ انت۔ ادا اے بابت ءَ مارا ہمے ترغیب رسی، باب کتابت العلم، علمی گپ و خبرانی نبیسگ و ایر کنگ وتی گورا، یعنی کتاب کنگ و ایر کنگ، چونکہ الحمدللہ امت ءِ تہا پد رندا وقتی کہ اے نوبت اہت، ماشاءاللہ، علمی امت بوت، امت مسلمہ، و علم بنیاد و بنزہ بوت اللہ ءِ کلام و جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ فرمان۔ باب کتابت العلم۔ ادا یک روایتے پیداگیں چہ حضرت علی رضی اللہ عنہ، یک واجہے بنام ابی جحیفہ۔ اے واجہ گوشی کہ قلت لعلی هل عندكم کتاب؟ من حضرت علی رضی اللہ عنہ را عرض کرت، جست کرت کہ واجہ، شمئے گورا کتاب متاب چی چیز میز ہا؟ کہ اصل و اللہ ءِ کلام تقریباً تمام صحابہ کرامانی کرا بوتا، کسی گورا نوشتیں آیت و سورت ایر بوتگاں، و پیشندگان ءَ۔ پد رندا کہ قرآن کریم ءِ باقاعدہ نسخہ و کتاب جوڑ بو، گڑا صحابہ کرام ہر کس ءَ پہ وتا نوشت و ایر کو، نسخہ اش گپت ہر کس ءَ پہ وتا۔ مقصدی اش ات کہ بغیر اللہ ءِ کلام ءَ دگہ کتاب ہست شمئے کرا؟ گڑا حضرت علی رضی اللہ عنہ ءَ را جواب دات کہ لا، مئے گورا شاید کہ شما محسوس کنے، اندازہ جنیت کہ باریں چے ہست و چے نی، مئے گورا دگہ چشیں کتاب نیست کہ شمئے اندازہ ءِ تہ بہ بی۔ مئے گورا آ چی کہ ہستاں، آ سے نقطہ ہیں، سے چیز مئے گورا ہا۔ آ سے چیز کہ مئے گورا ہستاں، آ چی ہیں؟ یکی کتاب اللہ، اللہ ءِ کلام ءِ جند یک نسخہ و کتاب مئے کرا ایریں، ہمے کہ شمئے گورا ہم ہا، ہر کسی گورا موجود ہے۔ یک۔ دومی مئے گورا ہستیں فہم اعطیہ رجل مسلم، یک علمے و یک درکے، سرپدی، فہم و شعورے کہ آ ہم چہ اللہ ءِ طرفا انسانان رسی، وقتی کہ علمی نکتہ آیانی دستا کپی، آ چہ ہمشی ہزار و یک دگہ وشیں نکتہ در گیجنت و وت ہم عمل کننت و دومی را ہم عمل کنائیننت۔ و فہم اعطیہ رجل مسلم۔